بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم یوٹیوب فیملی، شما چون ات؟ وش ات؟ امید کناں شما درو جوڑ وش ات، خیر و خیریت تو کہت اور الحمدللہ ما بھی جوڑ وشی، اللہ شکر خیر خیریت۔ من گوں مچی شمئے گونا شیئر کناں بنڈا۔ بنڈا گرادا ہرچی زانتے، جو من گرادانی ہمیں والا ریسیپی یعنی من شمئے گونا شیئر کنگا۔ صحیح ہے؟ ہرچی وتی وتی طریقہ میں انتے نا، نی من ہمیں طریقہ ایڈ کنانی۔ ما ہمے نمونہ شمارا گوشگی ہے نا۔ نشت کہ کسانی پیمازی، کسانی، ہنچکے کسانی زیرو سائز ہے۔ یک پیمازی زرتا، شت کہ دو چماٹا ما زرتا، دگہ چار دانک سبزی مرچ زرتا، دگہ نیم کلو چینا بنڈے ہاں، شنتوکا یک بٹے ورگی چمچی، ٹیبل سپون کوٹیلا مرچ زرتا، دگہ باقی شتوکا ای ٹی سپون ہے، ہاف ٹی سپون یک چوشینے زرتا، گولے دانا زرتا، ہاف ٹی سپون ہمیں ہلدار زرتا، ہاف ٹی سپون چی زرتگاں سوری مرچ کمو، دگہ آئی توکا کمو چپتگی سوری مرچا، دگہ کمو ہمیں کشمیری سوری مرچا۔ دگہ ایشی توکا ہاف ٹی سپون ہمیں چینا زیرہ آں، بنتگینا، من کر سابے زیرہ کٹتگ ہم تگ، اور ما ہمشاں چی ہاف زرتا۔ دگہ واد آں حسب ذائقہ۔ نی ما اے درو مسالہ آں زیرہ ایشی توکا میرینیٹ کنانے، شمارا پیش دارینانے۔ پیشتاں ایشی توکا مان کنان کناں۔ ما اے من کرا فریزر والا بیتگاں چی بنڈا۔ شما نے آ ڈولے فریش بھی زرت کنتا۔ منا فریش نہ ملے گڑا ما اے چی والا ہی زرتا۔ فروزن والا۔ درستاں مکس کنا، میرینیٹ کنانے، شمارا پیش دارینانے۔ ایشا ما بنڈا زرتا، میرینیٹ کتا درو مسالہ نے گونا۔ اے دو آلو زرتا ما، پٹاٹا، شنا زیرہ ما ہورت ہورتا براں، کمو پچانے الگ، پچانے پدا ایشن توکا مانے کنانے۔ صحیح شمارا پیش دارنان کنا کہ چون من نٹ کرانے۔ ایشی توکا ساری، سجنے چہ ساری ہم مان کنا، تیل مان کنانے، شما وتی حساب چہ مانے بکنے۔ ہم لہتے مردم درمیانہ استعمال کا۔ ایشی توکا انچے ما زیرہ ای روگن تیل گرم بہ، ما زیرہ مان کنا، مرچی من کہ زیرہ کٹتگاں۔ کلی من کرا اڈولی بنتگی، چپتگی بیتگاں، گڑا من ہاں مان چوشینن توکا کلی بنڈین توکا مان کتگاں۔ ایشی توکا پیماز ما زیرہ مان کنا۔ ایشن توکا مان کنا۔ پچک بہ بھی، تاکہ پیماز بھی سور ترا۔ پیماز سور ترا، ایشن توکا کدے چمچی آپ مان کنا کہ اے مالک چنا ما سوچنتی۔ پدا میرینیٹ کتگی بنڈیاں درستا مان کنا۔ شرے منی چینل ءَ لائک کنے، شیئر کنے، سبسکرائب کنے، شمے باز۔ اگہ دو ما پٹاٹا زرتا، شمارا گوما چنتکا دی، نی مئے اوتوتا برتگاں، آ پہ پچ گیا نے نا، پٹاٹا نا پچاں، پدا نانا مان کنا۔ بس سور بیگ سرے۔ نشی سور بیگ سرے، خالی یک چمچی، چمچی مان کنا۔ اچھا۔ میرینیٹ کتگی بنڈے مان کنا تو توکا۔ چکرینگی نہ، خالی کمو چکرینگی۔ نی چانا بھی سرے دینی، ٹماٹا بورتگا۔ نی کنا سلو آسے سرا میں یل دیاں۔ سلو آسے سرا دمے سرا ای گردن چی وت تیار بین، من پیش دارینانی۔ شی بنڈا تیار بیتاں، کمو یعنی پش کپتگاں۔ ادا کشاں ما زرتگاں آلو کسان کسان برتگاں، پدا کمو زرتگاں پتکگاں۔ نی من اشانی سربرا دیاں، آلو ہمیشکا مان کنانے، چک نہ کہ بنڈا چک نہ وراں۔ زانے کو چکانی گٹا چے نہ روانی، ہمے آلوانی چینا چے بنڈا بھی ورنتی۔ نا، سبزی بھی انسان ورگ لوٹی۔ سبزی شری صحت واسطہ۔ نی ہمشی ما آلوانی بھی مان کنگا نی۔ ایشانی زیراں تیار نی، بس تپے بند کن، سلو آس سرا کمو یلہ دینے۔ نی شری بنڈا منی ریسیپی ہمشی ما انچو وٹ کنانے۔ دگہ شما چینل لائک کنے، شیئر کنے، سبسکرائب کنے تا نی کلی کمو دانا یا ہورت ہورتا برا سربرا دیانے۔ شری، نی شمارا پلیٹ ءَ کناں پیش داران کہ چو وڈ بیتگاں، چہ شر شر ءَ چینا ثابت ثابت ءَ درو بنڈا بنڈا۔ شاں۔